تكنولوجي يعني which is describe the introduction about the immune system. Okay. You may ask us what the meaning of the immune system. The immune system is the system which is responsible for protection against infections, whatever the type of infection, whether bacterial, viral, fungal, or other types of microorganisms like intracellular or multicellular parasites, and like other organs involved in the human physiology, the immune system is composed of cells and molecules. Okay, cells and molecules. يعني شلون يشتغل ال immune system؟ يعني أكيد أكو جنود لل immune system. تصوروا أنتم نفسكم يعني في in a battle معركة. Okay. والمعركة تحتاج جنود، تحتاج آليات مختلف الأحجام والإمكانيات، تحتاج طائرات، تحتاج سفن حربية، تحتاج أحياناً قوة خارقة مثل القوة النووية أو غيرها. هنا الإيميون سيستم just like this، يعني الإيميون سيستم يحتوي على خلايا وموليكيولز، وهاي الخلايا تختلف قوتها حسب تختلف قوتها ووظائفها وتوجهها نحو العدو حسب إمكانياتها. يعني يجوز مثلاً يجيك فيروس ضعيف يحتاج certain types of cells in the immune system. Okay. لكن يجي viral virus ممكن يكون يعني potent virus or virulent virus or virulent microorganism bacteria for example. فيحتاج فد strong or viral يعني forceful cells or tissues which is included in the immune system. Okay, زين. هسه ال immune system قلنا هو وسيلة دفاعية للجسم ضد الفيروسات، ضد ال infections. هسه احنا in this algorithm we have the summary of the functional importance of the immune system. يعني شنو هو الرول of the immune system وشنو هو implications. مثلا عندنا first one هو defense against infections. قلنا احنا قبل شوية قلنا defense against infections. إذا كان أكو defect in immune system إيش راح يصير؟ راح يصير deficient immunity result in increased susceptibility to infections exemplified by AIDS مثلا for example. Okay. Vaccination boosts immune defenses and protects against infections. إذا ال vaccination هو فد يعني application of immune system which is made by the body itself. Okay, تعرفون طول vaccination أنه إحنا نجيب فد يعني attenuated virus or microorganism or killed virus or live attenuated virus ونسوي له injection مثل ما جاي يصير هسه حاليا فيروس كورونا اللي هو يعني أعتقد ماكو أحد ما عنده معلومة ولو تكون بسيطة عن هذا الفيروس. حالياً جابوا فد كود معين هو similar to the مثل شركة فايزر for example جابت سوت لنا كود معين واللي هو composed of RNA which is similar to the يعني viral code. Okay. وسوي injection, سوي له injection inside the body وبعدين طبعا the body will respond. Okay. By making immunity against this code. Okay. وبالنتيجة راح مستقبلا ال patient راح الشخص اللي انطوه ال vaccine راح يكون لنا أجسام مضادة or antibodies. Okay, وهاي ال antibodies which will protect the body against future or ongoing infections with the virus. Okay, هذا ال vaccination. Defense against tumors. طبعا مو بس ال infections, ال tumors as well ممكن يحمينا ال immune system against tumors. Potential for immunotherapy of cancer.
ولذلك هسه اكو اميونوثيرابي، اميونوثيرابي اكو اميونوثيرابي واكو كيموثيرابي واكو اميونومودولنت كلها ثيرابي، وكلها هاي تستخدم نفس الفكره اللي هي will protect us from the tumors. Okay, clearance of dead cells and tissue repair. Yes, the immune system responsible for. طبعا هاي dead cells. هاي dead cells. هاي منو اللي يخلصنا من عندها dead cells؟ وإذا تبقى بالجسم طبعا راح يصير شنو؟ راح يصير نفايات. يعني شون مهملات، وهاي النفايات لها ضرر كبير على الجسم، لكنه ال immune system عدى certain cells. which responsible for engulfment يعني تبلع هاي النفايات او الخلايا الميته اوكي وتخلص الجسم من عندها. وطبعا نفس الفكره انه اذا البيشنت تعرض الى جرح معين، يعني انتم هسه ملاحظين انه جرح ايش راح يصير وراه؟ راح يصير وراه انفلاميشن اوكي، والانفلاميشن يسوي لنا انفلاماتوري ريسبونس للايمون سيستم، يتحسس انه هذا التشو مثقوب او مضروب او مطخوخ زين او مجروح، ويبدي يصير انفلاميشن وبعدين يصير ريبير. كل هذا الاميون سيستم هو ريسبونسبل اباوت ذس تايب اوف فانكشن. اوكي، ديفيشنت اميونيتي كان ليد تو سيكندري انفكشنز افتر انجري. يعني اذا ماكو اميون سيستم هذا الجرح راح يلتهب اوكي، يلتهب ويصير بي جراحه ويصير بي كذا. هاي اذا كان الاميون سيستم از نوت افيشنت. اند اكسسيف اميون ريسبونس كان ليد تو فايبروسيس اند اورجان ديس فانكشن. يس، دائما كل شيء الى يعني الاميون سيستم هو سلاح ذو حدين، ممكن ينفع وممكن يضر، بس دائما النفع اكثر من الضرر. The immune system can injure cells and induce pathogenic inflammation. Yes. الاميون سيستم مرات يهاجم نفسه. سامعين بالاوتو اميون ديزيز؟ سامعين بالاوتو اميون ديزيز؟ الاوتو اميون ديزيز هي the يعني disease which occurs when there's يعني reaction between the body cells itself. يعني the immune system will directed against the self antigens or self tissues. جس يهاجم نفسه، هذا الاوتو اميون سيستم، الاوتو اميون ديزيز سوري. اوكي زين، the immune system recognizes and responds to tissue grafts and newly introduced proteins. yes، سامعين بالgraft rejection. graft rejection or transplanted organ rejection، هذا الرفض اللي يصير بنقل الاعضاء. مثلا احنا ننقل فد كدني اور بون مورو اور ليفر اور هارت اور اني يعني اني تشور اني اورجان. اوكي، بنصير ترانسبلانت، راح الخلايا مال الريسيبيانت اللي هو المستلم، الريسيبيانت اوكي اللي هو المستلم، خلايا المستلم اور الاميون سيستم اور اوف ذا ريسيبيانت subject will she say will reject or will react against the donated الممنوح donated tissue. okay, against donated tissue. ماشي، هذا that's why يعني we may hear about the organ failure organ transplantation failure. مثلا واحد يشيل له كلى وبعد فتره يموت. ليش؟ كان يقول لك والله الكلى ما ترفضت، صح سوى له نقل كلى لكنه يعني صار رفض والمريض مات. ليش؟ لانه الترانسبلانتد كيدني will be rejected by the recipient immune system. هذا كله وظائف، كل هاي وظائف الاميون سيستم. اوكي زين، how does the immune system respond to different infections؟ شلون يستجيب الاميون سيستم للديفرنت انفكشنز؟ different types of microbes are eliminated by different effector mechanisms which are designed to best combat each type of microbe. يعني كل ميكروب الى certain effector mechanisms which is responsible for protection against this type of microbe. The antigens are useful models for studying immune responses to microbes. الميكروب
دائما ينطينا انتيجين. The body will respond by production of antibody. إذن الانتيبودي will react against antigen. إذا ماكو انتيجين طبعا الإيميون سيستم will never respond. Okay. احنا مرات نسمع عن الباثوجينيك مايكرو اورجانيزم. الباثوجينيك مايكرو اورجانيزم ار مايكرو اورجانيزمز كابابل اوف كوزينج انفكشن اند اور ديزيز. هاي الباثوجينيك مايكرو اورجانيزمز اكو كومنسلز مايكرو اورجانيزمز تكافليه. اوكي سامعين بها الكومنسلز مايكرو اورجانيزمز اللي تعيش بالانتستين واللي تعيش بالماوث يعني يسولها ماوث فلورا اذا سامين ماوث فلورا اور اورال فلورا واكو انتستينال فلورا. هاي مايكرو اورجانيزمز تعايشيه تكافليه تنطي وتاخذ تنطي فائده للجسم زين وتاخذ قدر اللي جسمه يعني قدر حاجتها. هاي يسولها يسولها كومنسلز مايكرو اورجانيزم لكن اكو باثوجينيك مايكرو اورجانيزم. لكن هاي الكومنسلز مايكرو اورجانيزم ممكن يصير باثوجينيك مايكرو اورجانيزم when there is defect in the immune system. هنا نجي اللي يسمونها opportunistic infections. يسمونها opportunistic infections اللي هي الانفكشنز which occur due to low virulent مايكرو اورجانيزم in response to low immunity. اوكي زين احنا هسه قواعد اللعبه بالاميون سيستم. شنو قواعد الديفنس اجينست يعني اجينست باثوجينز ان ذا هيومن هوست. اوكي احنا نحكي على الهيومن بينج. نحكي هسه على الهيومن بينج. طبعا اول ذا مايكرو اورجانيزمز اور ذا انيمالز كل الانيمالز they have certain types of or specific types of immune system which is directed toward the type of animal. يعني مثلا human being عنده competent a very competent immune system. The human being وكل الvertebrates الفقريات او معظم الفقريات عندها very potent microorganism very potent immune system. Okay very potent immune system. In human we have two types of immune system. We have two types of immune system. We have innate immunity. We have adaptive immunity. Innate immunity بالضبط يسحلها المناعة الغريزية. المناعة الغريزية المناعة اللي تخلق مع الإنسان يعني اللي هي يعني تجي ضمن التركيبة الإنسان الـ innate immunity or innate mechanism which is the first line of defense mechanism first line of defense okay against pathogens against infections. هاي سهلة innate immune system. وأكو adaptive mechanisms المناعة المكتسبة adaptive immunity. هاي المناعة المكتسبة شقد ما يعيش الإنسان شقد ما تكون عنده adaptive immunity شقد ما يتعرض للديزيز إلى أمراض معينة وإلى أمور معينة راح يصير عنده يتطور عنده adaptive immunity. adaptive immunity هي مناعة مكتسبة أوكي والinnate immunity هي مناعة غريزية. يعني الinnate immunity تعيش مع الإنسان تطلع مع طفل أول ما ينولد وياه النيت اميونيتي لكنه الطفل اول ما ينولد ما عدا ادابتيف اميونيتي لان بعد ما متعرض الى ديزيز معينه او الى امراض معينه. اوكي الادابتيف ميكانيزمز هو سكند لاين اوف ديفنس ويتش از هايلي سبيسيفيك وذ ميموري لكنه النيت اميونيتي هو نون سبيسيفيك. اي مايكرو اورجانيزم يطب يهجم على النيت اميون سيستم بدون علم بدون فهم بدون ادراك بدون دراسه سابقه. اوكي واضح هذا الانيت اميونيتي. لكن الادابتيف اميونيتي هو سبيسيفيك يعني سبيسيفيك اوكي اند هاف ميموري. يعني شلون؟ يعني مثلا اني تعرضت الى فالديزيز خلينا نقول على سبيل المثال الميزلز اللي هي الحصوه الميزلز. اوكي من اتعرض للميزلز
بالطفولة ايش راح يصير عندي؟ راح يصير عندي immunity، راح يصير عندي micro، راح يصير عندي antibodies which is specific for this type of infection. واكو memory كتبت بالميموري انه هاي الميزلز هذا الفيروس مكوناته كذا وكذا وامكانياته كذا وكذا والكود مالته كذا وكذا والنيوكليك اسيد مالته كذا وكذا، هذا الفيروس من يعترض الجسم مره ثانيه اكو ذاكره تطلع بالذاكره انه هذا الفيروس اجى واحنا عندنا معلومات عنه زين، فبالنتيجه مره ثانيه ما راح يصير انفكشن. ليش؟ لانه الاميون سيستم مهيئ راح رأسا يصد للفيروس هذا الجديد. بعد ليش؟ لأنه الإنسان مصاب به سابقا وصار عنده adaptive immunity. هاي اللي هي adaptive immunity which is specific with memory. Specific with memory. Okay. هذا in between mechanisms راح يصير two mechanisms اللي هو innate immune system. The innate immune system will never work without adaptive immune system and vice versa. يعني adaptive immune system يحتاج ال innate وال innate يحتاج adaptive immune system. و by the way ال innate immune system إذا كان موجود فبالتأكيد ال adaptive will never work. ليش؟ لأنه ما عنده معلومة، المعلومات عن ال disease أو عن الميكرو أورجانزم اللي يجيبها ال innate immune system يدزها لل effector cells اللي هي الليمفوسايت، والليمفوسايت تروح تحشم خلنا نحكي بالمصطلح العشائري، تحشم ربحها الليمفوسايت، تنطي اللي هي مخبر اوكي مخبر سري، تقول له يا ادابتيف اميون سيستم، يا ليمفوسايت، يا نيوتروفيل، يا ماكروفاج، يا انتيبوديز، يا كلها يا معودين، اجانا خطر اجانا فد ديزيز معين، اجانا فد مايكرو اورجانيزم، والمايكرو اورجانيزم هاي امكانياته وهاي امكانياته، فراح يهجمون عليه المايكرو اورجانيزمز كل وحده، يهجمون على المايكرو اورجانيزم كل وحده، كل خليه لها قوه معينه، لها امكانيات معينه، والنتيجه يا اما تقتل المايكرو اورجانيزم او المايكرو اورجانيزم يتغلب عليها ويصير ديزيز. اوكي، هاي الخلايا مال الاميون سيستم لها اصل، شنو اصلها؟ the origin of cells of the immune system. هي طبعا منين جايه؟ جايه from common progenitor cells in the bone marrow. بالتاكيد bone marrow the first site of production of the immune cells. يعني bone marrow شقد عظيم هذا العضو او هذا الستركتشر، شقد عظيم، شقد رائع يعني. ولذلك المرضى اللي عندهم bone marrow failure زين دول طبعا susceptible for infection. اذا سامعين واحد عنده لوكيميا وياخذ مايكرو ياخذ كيموثيرابي ويسوي لنا بون مورو ابليشن، طبعا راح يكون معرض الى الديزيز بيكوز اوف لو ايميونيتي. pluripotent hematopoietic stem cells progenitor stem cells. احنا البروجينيتور ستم سيل عندنا اريثرويد لينيج واكو مايلويد لينيج واكو ليمفويد لينيج. الاريثرويد ريسبونسبل فور ارثروسايتس اللي هي ار بي سي والميجا كاريوسايت اللي هي البلاتيتس، هذا الاريثرويد. المايلويد ريسبونسبل فور مونوسايت، ماكروفاج، دندريتيك سيلز، بوليمورف نيوتروفيل سيلز. والليمفويد هو ريسبونسبل فور سمول اند لارج ليمفوسايتس، هذا اللي هم لينيج، خطوط انتاجيه بالبون مورو، خطوط انتاجيه بالبون مورو اللي هي يسهلها اريثرويد لينيج ومايلويد لينيج وليمفويد لينيج. اوكي، هاي كلها خطوط انتاجيه داخل نخاع العظم، كل وحده ريسبونسبل فور برودكشن اوف سبيسيفيك تايب اوف سيلز. هنا هذا الهيومن طبعا سكيلتن، هذا كله شوفوا السايتس اوف اميون سيستم ستراكشرز اللي هي موجودة في طبعاً كل أنحاء الجسم. لاحظوا كل أنحاء الجسم عندنا، يعني عندنا ليف نودز، عندنا كوندكس، عندنا بون مورو، عندنا يعني باير باتشز اللي هي كلها هايها. طبعاً عندنا الثايموس which is very important structure، هسه راح نجي عليه. الثايموس for which is responsible for maturity of lymphocytes. The primary اكو عندنا lymphoid organs، عندنا primary and secondary lymphoid organs. The primary lymphoid organs are where the cells originate and develop into immature cell forms. هذا ال primary lymphoid organs.
cells and molecules of the immune system circulate in the blood, but immune responses do not take place there. طبعا الاميون ريسبونس ما راح يصير طبعا داخل البلد وول. اوكي، فهاي طبعا هاي الاماتشور سيلز. Rather, an immune response is initiated at the site of infection, typically the mucosa or skin, and then propagated, يتفاعل, and refined in the secondary lymphoid organs, واللي هي lymph nodes. طبعا الاميون سيلز تجي هي اماتشور، يمتى تصير ماتشورتي ويمتى تصير عندها يعني ability to walk or ability to يعني fight the pathogens and when the lymph nodes اللي هي secondary lymphoid organs. احنا the primary lymphoid organs طبعا البون مورو، هذا primary lymphoid organ. Okay, after resolution of the infection, immunological memory specific for the pathogen reside in the cells, the lymphocytes. Immunity, the memory, الذاكرة وين تنخزن؟ تنخزن باللمفوسايتس. Okay, the lymphocytes responsible for formation of the any informations about the previous infections. Previous microorganism, okay, يظل كون باللمفوسايت، واللمفوسايت تكون مهيئة at any time. إذا إجا نفس الفيروس أو نفس الميكروorganism تعطي معلومات الإميون سيستم وتقول يابا هذا الفيروس أو هذا الشسمة إجانا في وقت ما في سنة معينة، okay، وضرب الإميون سيستم وأنا عندي كل المعلومات عنه، okay، تعطي معلومات كاملة عن هذا العدو، okay، هاي هي اللمفوسايت. وين صار الليمفوسايت؟ طبعا بالسبلين والليف نودز as well as being widely secreted in molecular forms اللي هي ها طبعا الانتيبوديز، بالتاكيد هي دائما تكون بالانتيبودي. The immune system is a network of cells, tissue, organs that work together to defend the body against attacks of by foreign invaders and destroy them. طبعا احنا حكينا these are primarily microbes, tiny my organisms such as bacteria, parasites, and fungi. Yes, here دائما الميكروبس هي tiny microorganisms. Okay. Okay. حس هذا كل شيء يعني مقبول، ولحد الان الامور طبيعيه، ونقول الاميون سيستم هو ريسبونسبل فور بروتكشن اجينست مايكرو اورجانيزمز اجينست انفيدرز وات ايفر ذا تايب اوف ذا انفيدرز، بات سام تايمز اوفر اكتيفيتي طبعا هذا اذا كان الاكتيفيتي ويتش از اكسبتد يعني وذين ذا نورمال ليميتس. اوكي، بات any overactivity of various components of the immune system leads to development of allergic and autoimmune disease. قلت حكينا قبل فتره قلنا الاميون سيستم صح هو ممكن يفيدنا، لكن sometimes هم يضر ويسوي لنا certain diseases اللي هو allergic disease and autoimmune disease. Allergic disease and autoimmune disease. Autoimmune disease المقصود به هو الامراض المناعه الذاتيه، والالرجيك ديزيز هاي معروفه هسه حاليا احنا بالشتاء وسامعين انتم واحد عنده ربو قصبي، واحد عنده التحسس بالجيوب، سامعين بها هاي الالرجيك راينايتس، الالرجيك سينوسايتس، الالرجيك برونكايتس، برونكال اسما، هاي كلها مسميات هي للالرجيك ديزيز. واكو مرات اكزيما اللي هي درماتايتس، اكزيما اذا سامعين بها اكزيما اللي هي درماتايتس. طبعا شنو السبب مال الاكزيما ومال الدرماتايتس؟ هي هو الجهاز المناعي نفسه، شلون الجهاز المناعي نفسه؟ الجهاز المناعي يتحسس واحد لابس رينج مثلا، رينج لابس هذا المحبس، اوكي لابس رينج وهذا الرينج طبعا هو ميتال، اوكي اور ميتاليك، اوكي فهنا اكو اميون سيستم يتحسس لهذا الرينج، وش يسوي لنا؟ يسوي لنا reaction against the component of this ring. okay، هذا يصح له دermatitis، يسمونها eczema or dermatitis. هاي من المسؤول عنها؟ المسؤول عنها هو الاميون سيستم. الاميون سيستم اعطى معلومات خاطئه او افرط في الاستجابه
أو أفرط في تفسير هذا الميتاليك ومدى ضرره على الجسم وسوى رياكشن ضده وسوى أنه ألرجيك ديزيز. أوكي؟ والأوتو أميون ديزيز هم نفس الشيء. الأوتو أميون ديزيز مثلاً أسأل إيه إذا سامعني بالله أسأل إيه اللي هو داء الذئب الإحمراري، الأسأل إيه والروموتويد أرثرايتيس والسيكلوراديرما والأنكلوجوم سبونجيلايتس وهو ديزيز حقيقة. دول الديزيز هم يسمونهم أوتو أميون ديزيز which is result, the result of reaction between the يعني body cells itself. أوكي؟ Leukemia, lymphomas are the results of malignant transformation in the cells of the immune system. Yes, leukemia, اللي هي بيضاض الدم, صحلها مرض بيضاض الدم أو سرطان الدم, اللي هو leukemia. أما باللمفوسايت يسمونه lymphocytic leukemia, أو بالمايلوسايت اللي نيوتروفيل وغيرها يسمونه myelogenous leukemia. Okay, واللمفوما. الليمفوما هي باللمفوسايتس اللي هي موجوده بالليف نودز. اوكي, اذا يصير يعني مالجنان ترانسفورميشن اوف ليمفوسايتس ان ذا ليف نودز, اوكي السبلين ان ذا ليف نودز, ذس ويل ريزولت ان وات وي كول ليمفوما. اوكي زين, وهم نعيد نفس الكلام. تو كاينز اوف اميونيتي اللي هي اول انيمالز بوسس a primitive system of defense against the pathogens to which they are susceptible. This defense is called the innate or natural immunity, or and includes two parts. One part is called the humoral innate immunity and involves a variety of substances found in the humors or body fluids. These substances interfere with the growth of pathogens or clump them together so that they can be eliminated from the body. The other part called cellular immune innate immunity which is carried out by cells called phagocytes that ingest and degrade or eat pathogens and by so-called natural killer cells that destroy certain cancerous cells. نرجع من البداية نقول عندنا innate immune system be two kinds. عندنا humoral okay innate immune system وعندنا cellular. الhumoral طبعا هو body fluids. اوكي اللي موجوده وين بالهيومرز اللي هو البادي فلويدز. اوكي هذا الهيومرال, يعني اكو بادي فلويدز مثلا السلايفا, هذا ايش نعتبره؟ نعتبره هيومرال لو هي لو سيلولار, طبعا هيومرال. اوكي السويتنج او السوات هذا شنو وظيفته؟ السوات اللي هو بالسوات جلاند, السيباشيوس جلاندز ويل برودوس سيباشيوس structures which كلها هايها يعتبروها humoral innate immune system. وأكو cellular لا cells اللي هي neutrophils والphagocytes والmacrophages هايها كلها يصح لها cellular immunity. طبعا cellular innate immunity حتى نفرقها cellular innate immunity وhumoral innate immunity حتى نفرقها عن الادابتيف اميون سيستم, لان راح نجي هسه للادابتيف اميون سيستم هم مكون من الهيومرال اميون ادابتيف اميون سيستم او هم سيلولار ادابتيف اميون سيستم حتى نميز. وقلنا السيلولار النيت اميونيتي از نون سبيسيفيك. اوكي يعني نون سبيسيفيك يعني ات از نوت دايركتد اجينست سبيسيفيك انفيدرز بوت اجينست اني باثوجينز ذات انتر ذا بودي. حكيناها من ساعه. وقلنا only vertebrates have an additional and more sophisticated system of defense mechanism which is adaptive immunity that can recognize and destroy specific substances. The defensive reaction of the adaptive immune system is called the immune response. يا شباب الadaptive immune system ما يضرب أي microorganism. يعني مثلا هسه بالadaptive immune system أكو مثلا antibody معين وليكن مثلا IgG. IgG اللي هو immunoglobulin G هذا responsible for protection against a specific virus or a specific microorganism. يعني adaptive immune system يعني شون يعني عقلاني أو محدد أو موجه
الادابتيف ايمون سيستم، يعني نظامي، يشتغل بنظام، يشتغل ضمن حدود، ضمن سياقات. زين، بس النيت ايمون سيستم لا، النيت ايمون سيستم يعني ما منظم. شلون يعني اوصلكم الفكره؟ النيت ايمون سيستم وكانه جيش غير منظم، يعني مثلا يلاقيهم يشوفوا لهم فد طياره او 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 مثلا دبابه للعدو، الكل تهجم، ابو الكلاشينكوف يضرب، وابو المدفع يضرب، وابو الهاون يضرب، زين، وابو الطائره يضرب. هذا هو هذا النيت ايمون سيستم. لكن الادابتيف ايمون سيستم لا، شاف خلينا نقول الدبابه، قيم وضعها، رجع للذاكره للليمفوسايتس اللي هي عندها ذاكره، خابر الليمفوسايت، قالها يا بي الليمفوسايت هذا الـ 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 هاي الدبابه شنو امكانياتها، شنو مدى قوتها، شنو سلاحها، شنو وضعها. زين، تقول له يا با هايها في يوم من الايام تعرضت لنا واحنا اعطينا معلومات عنها كامله وحفظنا المعلومات وهاجمناها وسوت لنا دمرت فد فئه معينه من الجسم، زين، واحنا دمرناها وقتلناها وهاي المعلومات كامله عنها. يبدي الادابتيف ايميون سيستم يوجه السلاح مالته ضد هاي الدبابه اللي عندها معلومات كامله ويعرف شنو السلاح اللي ممكن يقتلها، يجوز يوجه لها فد صاروخ معين ويقتلها. خو مو الكل تضرب. هذا الادب، الفرق بين الادابتيف ايميون سيستم وبين الانيت ايميون سيستم. الانيت غير نظامي، الانيت يضرب بلا قيود، لكن الادابتيف ايميون سيستم لا، نظام بميموري سبيسيفيك. اوكي، اذا الادابتيف ايميون سيستم از ا سبيسيفيك تايب اوف ايميون سيستم، والادابتيف ايميون سيستم از have memory. لكن النيت ايميون سيستم لا عنده ميموري ولا هو سبيسيفيك. واعتقد الفكره وصلت. اوكي، ادابتيف اميونيتي وركس وذ انيت اميونيتي تو بروفايد فيرتبريت وذ ا هايتند ريزيستنس تو مايكرو اورجانيزمز. اوكي، باراسايتس ان اذر انتروديوسر اور انترودرز ذات كود هارم ذم. اوكي، However, adaptive immunity is also responsible for allergic reactions and for rejection of transplanted tissue, which is it may mistake for the harm for foreign invaders. Yes, احنا قلنا الجسم ممكن الاميون سيستم ممكن يحطم، ممكن يدمر الجسم، زين، طبعا بالخطا. اوكي، وهذا يصير بالorgan transplant. اوكي، لانه هذا الادابتيف اميونيتي تعتبر عدو، تعتبر الترانسبلانتد اورجان عدو وتهاجمه. اوكي، تعتبره فورن انفيدر وتهاجمه، ونتيجه الهجوم هذا طبعا راح يصير اورجان فيلير. اوكي، النيت اميون سيستم بروفايدز اميديت بروتكشن اجينست انفيدنج باثوجين. اميديت، هذا الانيت اميون سيستم معناها اميديت. اوكي، الادابتيف اميون سيستم معناها شنو؟ تيك مور تايم تو ديفلوب. قلت لكم اني واحد انصاب مثلا بالميزلز او الهوبن كف، ها، وطبعا الميزلز والهوبن كف من ينصاب به الواحد طبعا راح تطلع ساينو سيمتومز. اوكي، والساينو سيمتومز خلال ظهور الساينو سيمتومز هايها على الواحد الاعراض، راح الاميون سيستم ويل ديفلوب gradually or sequentially will develop خلال فترة من الزمن، اللي هي قد الفترة قد تأخذ weeks أو تأخذ months. okay، حتى تتكون. فالadaptive immune system يراد له time. okay، طبعا يراد له time حتى يتكون، بس هو confers long lasting protection، حماية دائمية، ينطي حماية دائمية للadaptive immune system. لكنه innate immune system لا، يعطينا حماية مؤقتة وهو immediate ردع سريع، أو خلينا نقول نقدر نسميه بالنظام العسكري قوات رد سريع، قوات الرد السريع. يا هو هذا innate immune system، هو قوة رد سريعة، immediate protection against invaders. immediate protection against invaders، هذا هو هذا الانيت اميون سيستم. لكنه الادابتيف اميون سيستم it will take more time to develop and it will confers long lasting immunity.
اوكي هسه الانيت اميون سيستم منين مكون؟ مكون من اناتوميكال باريرز اللي هو سكن، فاجوسيتيك سيلز such as نيوتروفيلز، مونوسايتس، ماكروفاجز وسايتوكينز، وكل واحده راح نجيها. كومبلمنت pathways and acute phase proteins, mast cells and basophils protects against allergic disease, and natural killer cells اللي هو granular lymphocytes or phagocytes اللي هي eating cell that kill microorganisms. okay, هاي اللي هي يعني المكونات ال innate immune system هو anatomical barrier of phagocytes or cytokines. anatomical barriers of phagocytes or cytokines. ونجي للكومبلمنت والماست سيلز، كل واحدة راح نجيها وكل واحدة راح نحكي عنها، والناتشرال كيلر سيلز. اوكي الناتشرال كيلر سيلز طبعا هي يسمونها فاجوسايتس، وطبعا انواع الفاجوسايتس اللي هي ايتينج سيلز، فاجوسايتوسيس تسوي لنا انجلف فاجوسايتوس يعني تبلع هذا الميكرو اورجانيزمز، اللي هي نيوتروفيلز البوليمورف نيوتروفيلز ليوكوسايتس ذات ار ديرايفد فروم بون مورو اند هاف شورت هاف لايف 6 اورز. طبعا نيوتروفيلز عمرها كلش قصير 6 ساعات، النيوتروفيلز اللي هي جزء من الفاجوسايتس. وعندنا المونوسايتس، اوكي المونوسايتس والماكروفاج اللي هي المونوسايتس ار بريكرسورز اوف تيشو ماكروفاج، يعني التيشو ماكروفاج تطلع بالتيشو يسحقلها ماكروفاج، بالبلد اذا تمشي بالبلد يسحقلها مونوسايتس. they are produced in the bone marrow and have 5% of the white blood cells. طبعا قليله اللي هي المونوسايت قليله يعني قياسا لللمفوسايتس وقياسا للنيوتروفيلز. نيوتروفيلز هي اكثرهم تقريبا 80 او 70% من الوايت بي سي نيوتروفيلز. ليش نحتاج احنا النيوتروفيلز؟ نيوتروفيلز يعني تقاتل اي نوع من الميكرو اورجانيزم، لان هي يعني اول ما تنزل للبلد سيركيليشن وللفيلد اوف انفكشن هي النيوتروفيلز. اوكي وحكينا عليها، قلنا النيوتروفيلز هي عمرها 6 ساعات فقط. Example of tissue macrophage include Kaffer cells اللي هي of liver و alveolar macrophage in the lungs و mesangial cells in the kidneys و microbial microglial cells in the brain. كل هي نفسها، هي كلها monocytes، كلها monocytes بس تختلف مسمياتها حسب مكانها. إذا كانت بالliver يسمونها Kaffer cells، وإذا كانت باللungs يسمونها alveolar macrophage، وإذا كانت بالkidney يسمونها mesangial، وإذا كانت بالبراين يستحولها microglial cells. Unlike neutrophils, macrophages do not die after killing the pathogen. يعني الماكروفاج تبقى عائشة ما تموت، لكن هو neutrophils عمرها just 6 hours. شنو cytokines؟ chemical messengers. ببساطة هي neutrophil soluble proteins. Soluble proteins and cytokines soluble proteins وهي chemical messenger. chemical messenger رسول كيميائية، رسول كيميائي ينطي المعلومة منا لهناك، ينطيها عن طريق طريقة كيميائية، ينطي المعلومة بطريقة كيميائية chemical messengers. معلومة عن من؟ عن الانفكشن طبعا، هاي cytokines. اوكي ولذلك cytokines هي واسطة خير بين innate immune system وبين adaptive immune system، تعطي معلومات لمن؟ للadaptive immune system، جابه تعال واحنا انهجم علينا بطريقة معينة وعدو كذا عدد وكذا امكانيات وكذا، توصل المعلومة لمن؟ للadaptive immune system، والadaptive immune system يشوف شغله. اوكي more than 100 cytokines are described and act as immune modifiers. example interferon alpha واللي هو انت طبعا هم صح كيميكال ماسنجر بس هم هم يشتغلون، اكو انتي فايرال واكو انتي تيومر اور انتي كانسرس اكتيفيتي، ولذلك استخدموهم بالمجال الطبي. احنا عندنا انترفيرون هسه مصنع موجود بالسوق زين او بالصيدليات، انترفيرون الفا وغاما وبيتا، كل واحد يستخدم، مثلا يستخدم بالمالتيبل سكلروسيس، يستخدم بالكرونيك هيباتايتس، اوكي ويستخدم بالسيرتن تايب اوف اللوكيميا اللي هي سي ام ال كرونيك مالجينوس لوكيميا، كلها انترفيرون اللي هو انترفيرون شنو هو؟ عباره عن سيتوكين داخل الجسم يشتغل از
كيميكال ماسنجر، ومن يستخدم يستخدمونه كدراج يستخدم از اميون موديفاير، يحور الاميونيتي. يعني شنو يعني؟ يعطي معلومات مغلوطه عن الكانسر سيلز ويضللها كمضلل. اميون موديفاير يعني كمضلل. Other cytokines include interferon gamma, tumor necrosis factor, interleukin 1, 2, 4, 6, and 12. Complement components, هذا الانترفيرون, الcytokines. Cytokines or interleukins, كلها مسميات. كلها هي cytokines, chemical messenger. The complement component, more than 20 proteins are described that promote inflammation and eliminate invading pathogens. The complement هم عنده وظيفة اللي هي طبعا الكومبلمنت. وي هاف 3 ميكانيزمز اللي هي كلاسيكال باثوي، وعندنا الترناتيف باثوي، وعندنا ليكتين باثوي. كلهم دولي بارت اوف كومبلمنت كاسكيت اللي هو الشلال. كومبلمنت كاسكيت كلاسيكال باثوي هي عباره عن انتيبودي انتيجين اميون كومبلكس. الالترناتيف باثوي هي مايكروبيال سيرفيس، والليكتين باثوي مانوس بايندينج باثوي. طبعا هاي اضعفهم هي الليكتين باثوي، لكنه أقوى شيء هو الكلاسيكال والالترناتيف. This pathway activates C3 complement component 3 and cause direct cell lysis. لاحظوا الكومبلمنت، إذا الكومبلمنت إلا وظيفة اللي هي direct cell lysis، يموحها للش اسمه، يسوي لها lysis للخلية. أوكي طبعا الخلية شنو هي؟ الخلية العدو، يعني العدو اللي هو قد تكون خلية سرطانية، قد تكون خلية عبارة عن يعني خلية حية، مايكرو أورجانيزمز، فيروس، بكتيريا. أوكي هسه نجي للأدابتيف إيميون سيستم. This type of immunity is characterized by antigen specific, a specific, لاحظوا specific response to a foreign antigen or pathogen and generally take several days or longer to materialize. أنا حكيت لكم قلت لكم هو طبعا specific ويراد له وقت حتى يتكون. هذا بالنسبة للأدابتيف immune system. A key feature of immunity is memory. هنا أنا memory اللي هو صفة الأدابتيف immune system. أبدا الإنيت ما بي أي memory، لكنه الأدابتيف immune system بي memory، لأنه هو يأخذ إحداثيات ويأخذ معلومات كاملة عن طريق الذاكرة الموجودة باللفوسايتس، ويهاجم يهاجم العدو، يهاجم العدو ضمن أسس وسياقات علمية، يعني مو ربش هيك هب هزارت. أوكي يعني الأدابتيف إميون سيستم شلون يسوي المعركة منظمة، لكنه الإنيت إميون سيستم أبدا ما بي أي نظام. الكل يتهاجم، أي من يجي الإنفيدر الكل يتهاجمه، كل الخلايا تهاجمه، هذا الإنيت. أوكي لكن الأدابتيف لا، الأدابتيف يأخذ المعلومة ويدرسها زين وياخذ فكره كامله عن العدو يلا يهاجم. اوكي عندنا قلنا الدافع الاميون سيستم حاله حال الانيت اميون سيستم، بي هيومرال وبي سيلولار اميونيتي. بي هيومرال وبي سيلولار. The principal effector of cellular immunity is the thymus derived lymphocyte. Thymus derived lymphocyte and of humoral antibody is bone marrow derived or BERSA equivalent B lymphocyte. The B lymphocytes هي BERSA صح B لاكسمها B، و T lymphocytes يسمونها thymus. Thymus T هو مختصر thymus والB هو مختصر BERSA. Okay فT lymphocytes when يصير لها activation or maturation بالthymus. Okay لكنه الB lymphocytes لا، هي تطلع قبل من البون مورو. أوكي قبل تطلع من البون مورو، صح التي لفوسايتس هم تجي من البون مورو لكنه يصير لها ماتوريشن بالثايموس. أوكي both B and T lymphocytes are derived from common stem cells. أثنينهم يجون من البون مورو، أثنينهم يجون من البون مورو. أوكي يا شباب زين. Regular or regulator cells of the immune system are large granular lymphocytes. هذا الريجوليتر yes. Okay, bone marrow is the major site of maturation of the B cells, monocytes, macrophages, and granulocytes, and contains pluripotent stem cells, which, under the influence of various colony stimulating factors, are capable of giving rise to all hematobiotic cell types. إحنا ما عندنا اعتراض على هذا الكلام. قلنا البون مورو هو المسؤول عن إنتاج كل الخلايا بما فيها البي والتي لمفوسايتس. Okay, والمونوسايتس اللي هي
النيوتروفيلز والمونوسايت والنيوتروفيلز اللي هي ماكروفيج والجرانيولوسايت. الجرانيولوسايت هي النيوتروفيل والماكروفيج هي المونوسايت. اوكي ان طبعا contain all these cells which is طبعا produced under the influence of various colony stimulating factor. كل شيء مرتبط بشيء. الكولوني ستيميليتنج فاكتور يشتغل على الهيماتوبويتيك سيل, والهيماتوبويتيك سيل تروح على اللينياج اللي هي اريثروسايت لينياج ومايلويد لينياج ولمفويد لينياج, وكل واحده تنتج لنا حكيناها قبل شويه كل واحده تنتج لنا certain type of cells. اوكي زين mature lymphocytes T هنا أنا يحكي طبعا هو على الماتشور T lymphocytes معروفة هي تجي منين, تجي من البون مورو وبعدين تروح ليف the oxac والفيتال ليفر or bone marrow while they are immature and home to the thymus for completion of maturation. تطلع الليمفوسايتس او تي ليمفو تطلع من البون مورو وبعدين تروح للثايموس وصل بها ماتوريشن بالثايموس. طبعا تجي ماتشور. اوكي ماتشور اللي هي طلعت من الثايموس, من تطلع من الثايموس الماتشور الليمفوسايتس والليمفوسايت والمونوسايت والدندريتك لانجرهان سيلز انتر ذا سيركيليشن اند هوم تو بيريفيرال ليمفويد اورجانز اللي هي ليمف نودز and spleen and the gut associated lymphoid tissue, tonsils, Peyer's patch, appendix, as well as the skin and mucous membranes and weight activation by foreign antigen. هي هاي النظام المعروف بالاميون سيستم. الخلايا تطلع من البون مورو وبالنسبة للتيفوسات تروح للثايموس يصير بها ماتوريشن, وهي والخلايا الأخرى اللي هي المونوسايت وال اللانجر المونوسايت اللي هي دندريتك ان لانجرهان سيلز تدخل السيركيليشن وتروح لنا للبيريفيرال ليمفويد اورجانز اللي هي الليف نودز اند سبلين او بالبايس باتش والابندكس والتونسلز, وتقعد هناك تنتظر الاكتيفيشن باي فورين انتيجين. التي ليمفوسايت ديفر فروم اذر اميون فاكتور سيل تايب ان ذات the pool of effector T cells is established in the thymus early in the life and is maintained throughout the life by antigen derived or driving expansion of virgin peripheral T cells into memory T cells that reside primarily in the peripheral lymphoid organ. T lymphocytes هي قلت لكم اني T lymphocytes هي مسؤولة عن الذاكرة, مسؤولة عن الذاكرة, وهي تقعد وين بالبيرفرال ليمفويد أورجانز, تقعد بالليف نودز أو بالسبلين وتنتظر أي طارئ يطرأ أي دخيل يجي أو أي عدو يجي تنطي المعلومة, لأنه عندها معلومات كاملة عن معظم ال الميكرو أورجانزم اللي تعرضت لها سابقا. ها إذا ما متعرض للميكرو أورجانزم ما عندها أي ذاكرة عنه. لازم يعني الأدابتيف إميون سيستم يا شباب, الأدابتيف إميون سيستم يشتغل على الخلايا او الاعداء المتعرضين قبل للجسم. الادابتيف اميون سيستم اوكي يشتغل على الاعداء اللي هم يعني معرض لهم الجسم, يعني صاير فالديزيز سابق, يعني مو هيك, يعني مو اعتباطي. هذاك الانيت اميون سيستم يهاجم اي اي اي, أي عدو. Mature T lymphocytes constitute 70-80% of normal peripheral blood lymphocytes. هاي mature T lymphocytes. Okay. Immature هي just 20%. Okay. 90% of thoracic duct lymphocyte. هنا عدد ال percentage أو الكميات اللمفوسايت اللي موجودة في كل نوع من أنواع الخلايا أو lymphoid organs. Okay. السبلين ايش قد بيه والنفلونت ايش قد بيه. سيلولر اميونيتي از ميديتد باي تي ليمفوسايت ويتش سينثسايز اند ريليز سايتوكينز. قلت لكم انا سايتوكينز اللي هي كيميكال ميسنجرز, ذيس انتراكت كلوزلي وذ ايتش اذر اند وذ كومبوننتس اوف ذا انيت اميون سيستم تو ماكسيمايز ذا افكتيفنس اوف ذا اميون ريسبونس. قلت لكم انا مساء قلت لكم انه سايتوكينز هي مسؤوله عن نقل المعلومات للادابتيف اميون سيستم, تودي الما للتي ليمفوسايت والتي ليمفوسايت تقعد بالليف نود او بالسبلين وتنتظر العدو من يجي تنطي معلومات كامله عنه. ليمفويد اورجانز قلنا برايمري ليمفويد اورجانز اللي هي بون مورو والثايموس
with secondary lymphoid organs here, simply lymph nodes and mucosa associated lymphoid tissue. Humoral immunity, اللي هي B lymphocytes. Humoral immunity, which is responsible for production of antibodies. Okay, the B lymphocyte تنتج لنا المايكرو الانتيبادي. These cells arise from hematopoietic bone marrow stem cells, and their major function is to produce antibody, production of antibody. شنو الاميونوغلوبولينز؟ الاميونوغلوبولينز طبعا هو اول واحد منه اللي يصير هو الاي جي ام. Okay, when a previously unstimulated B lymphocytes are activated by an antigen, the first antibody to produce is IgM, okay, which is appear in the serum after 5 to 10 days. بعدين إذا يصير additional stimuli راح يصير other antibody will produce اللي هي IgG, IgA, IgE اللي هما طبعا will produce 3 to 7 days later. لكنه أول واحد اللي ينتج هو يا هو الـ IgM. Cellular immunity T lymphocytes قلنا هي cellular immunity T lymphocytes والhumoral immunity B lymphocytes. Okay, cellular immunity T lymphocyte والB lymphocyte الB lymphocyte will produce antibodies اللي هي humoral. Okay, يعني الhumoral معناها antibody or B lymphocytes الhumoral. Cellular T lymphocytes, okay, which mediate cellular immunity and are particularly important for defense against viruses, fungi, and intracellular bacteria. طبعا cellular immunity عظيمة والhumoral immunity عظيمة. Okay. شكرا جزيلا وإن شاء الله حاولنا نبسط لكم المحاضرة صعبة. أعرف أنه clinical immunology is difficult حقيقة subject. I am sorry, يعني هو الوضع هذا يعني زين. ونتمنى لكم صحة وسلامة إن شاء الله وبالتوفيق في مالنا.